شقد اليوم للأسف ينشغل بالتواصل الاجتماعي، ينشغل بالمشاغل الدنيوية، ينشغل باللعب واللهو، وتفوت الصلاة. وأهون شيء وأبسط شيء هي الصلاة. بينما تأتي العقيلة زينب تصلي صلاة الليل في الجلوس. عم زينب أتصلين في الجلوس؟ تقول له يا عم، يا عم راح الحيل مني. لا واحد لا اثنين، عشيرة بأكملها. يا عم راح الحيل مني، من راح ابوك حسين عني، والله انصدع قلبي بكثر وني. يا عم يا عم زينب بيا حال شتريد تقول؟ وصلت يقولون إلى جسد المولى أبي عبد الله. وصلت يما قالت خويا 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 يا خويا قعد يا خويا وسالف وياي. أبو علي جيتك خويا، ها شوف حالنا، شوف ايش سووا بنا. ويا جيتك يا خويا وسولف وياي، وش عاجبك من نومتك؟ ويا ما مثله فياي يا فيل اخو ما مثله فياي. والله لكن انظر الى زينب، الله يا لوعة زينب، عندما مروا بها على جثث القتلى شتريد تقول؟ خويا انا يا ضيعتي من فارقتكم، خويا من طوح الحاد وعفتكم، ويتعذرون عالتكم ردتكم، انا عزيزتكم واختكم. خويا انا بعازة الخوان، اي والله بعازة الخوان، انا بعازة الخوان، وانا البين ذلاني، وانا الما بجت عيني الدهر والضيم بجاني. يا ترى اللي يفقد عزيزي نوح، اللي يفقد عزيز، ها زينب ايش فاقده؟ عشيرة بأكملها. يا ترى اللي يفقد عزيزي نوح، وانا الفاقد اخواني، اصك الراح عالراحة وقلب الموت يتمنى. اي والله تمنت الموت زينب في ذيك الليلة. ها خويا انا بعازة الخوان، وروح تريد ملقاه، راح شي رجع يا زينب. ها والله هيهات الملاقى بعد هيات، والله يعود الغايب ويرجع المايات. خويا انا بعازة الخوان، روح تريد ملقاهم، اجر والناس على الموت وبعد ما نقعد. والله الف وصفة والف يا حيف، تراب القبر غطايا. قل اخويا ويا نبلا اخذ ظليت، خويا ابو على نبلا اخذ ظليت، وتكور علي دهري، ترى اللي يفقد عضيده يصيح يا اخويا انكسر ظهري. بيت الدعاء والله خوان خوان النياحة والبكي وياي. خويا خوان، واشوف الدهر ويا الزين يا اخوي. والله خوان خذ مني الزمان علي ابو، خذ مني الزمان ايش كثر. خوان خوان ظلت دورهم وحشة وخلية، من زغر الحزن وياي ويموت ومات ومات يا وهل الطيبين راحوا بعد. والله هل الطيبين راحوا بعد بيت الدعاء ما أتوا ما أتوا، ويا هل تنشيد على الخوان يا أبو. والله يا هل تنشد على الخوان ماتا وماتا، ولا واحد بعد ينشد علي، ولا واحد بعد ينشد علي. بالأمس كانوا معي واليوم قد رحلوا.